مجروحة حبايب، ما لها بالموت مثل الحرايب. شوية مجتمع يسمي شهر رمضان شهر الخير، شهر الطاعة، شهر الكرم، رمضان كريم، شهر الخير، شهر كذا، شهر الخير. ليش تعيد من يخلص؟ هذا بس يخلص عيدوا كان تحية. هاي كلش كافي. العيد فضح رمضان. رمضان لو شهر خير كان ما عيدت من خلص، لأن العزيز من يفارق ويروح نبكي عليه مو نعيد. يما يما يما. يا صباح الخير الشعب العراقي العظيم، شلونكم؟ صدق كذب؟ هلا. هلا يابا. Red man, beautiful. طار ياسر، طار راح ياسر، والله بطل ابو عمار. شوف ياسر، شوف ياسر. ومعانا اتصال من حمود، نقول الو. الو، مرحبا عمو. يا روح عمو. عمو، عندي مشكلة، انا طلع لي شنب وما انا عارف شلون اشيله عمو، ما بيطلع شنب، ما بي وع وع. حمود، ابوك يمك؟ ايه. عطني اياه. مساك الله بالخير. مساك الله بالخير ابو حمود. حمود يمك؟ ايه. اي، لخه كف، لخه واحد ثاني، دوس ببطنه. يما. ماكو بعد، ذبحه. سوت الله وجهك. وي. اجيب لك بقلاوه؟ لا، ما اريد. تريد بقلاوه؟ ما اريد. بقلاوه. ما اريد. طيب. لا والله ما اريد. تريد بقلاوه؟ ما اريد. بقلاوه. ما اريد، كلبت. بقلاوه. لا. بقلاوه. لا. هوية المسلم. أريد السمسم. أي. الله ربنا. على أرضنا. الكعبة قبلتنا. الكعبة كرتم. المسلمون إخواننا. أخوي سلامة أخوه. الجرس مال بيتنا عطل، خابرت صديقي هو كهربائي، قلت له يابا تعال صلح لنا الجرس، قال ماشي شويه واجيك. اشو خابرته ورا ساعتين، ها يابا وين انت؟ قال والله جيت ودقيت الجرس لحد ما مليت وما حد ما طلع لي، بالله هسه شدو. هذا شوف التليفون هذا، لو يا عباس ذاك اليوم واحدة خابرتني ابوي السوداني، قال صوت بت يطلع بي، ولكم شنو المصيبة السوداء؟ وحق العباس اوعدك وعد كون ما تخابرها بي. شوفه هو هذا من 87 زين، شوف حتى الحروف ذني صبخن طاير، صبخن طاير، بس وعلي الوريد يلقط الشبكة من طويل. مرات يغفل، ارفعه هيك يلقفها، يلقف من الشمس يلقف. حج انت وين متاخر؟ الناس قامت من هاي صورة الصوت قامت العالم. بويا هاي اوهام، ايش بيه هذا؟ سحر، هذا سحر. انا ما شايف التليفون تحطه هيك تطلع قدامك تسولف وياك، لا حرام، خرزه، حاط له خرزه، حاط له خرزه. وين مو يتعجب. ما صدق، ما صدق، حاط له خرزه. وذولا تشوفهم مصلوخ يطلعون شلون؟ حمدك وشكرك ربي، حمدك وشكرك، حمدك وشكرك ربي، حمدك وشكرك ربي، حمدك وشكرك، حمدك وشكرك ربي، حمدك وشكرك ربي، حمدك وشكرك، حمدك وشكرك ربي، حمدك وشكرك ربي، حمدك وشكرك، حمدك وشكرك ربي. السؤال يقول ايه. ايش قد صار لك متزوج؟ 50 سنة. 50 سنة. إيه. خالة ام عمار عايشة؟ الحمد لله. ربي يحفظها. السؤال يقول ايه. اذا رجع بك الزمن ايه. 50 سنة. ايه. بس بصراحة عمو. اي والله. بداعة عمار. بستر اختي. بستر اختي. اذا رجع بك الزمن 50 سنة. ايه. تتزوج ام عمار نفسها؟ لا والله. لا والله. لا والله. Silete bam bam bam. Dicete dan dan dan.